أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. زبر زیر پیش کو حرکت کہتے ہیں اور حرکت کو جلدی پڑھتے ہیں، اور الف کے اوپر کوئی بھی حرکت یا جزم آ جائے تو اسے حمزہ پڑھیں گے۔ حمزہ زبر آ، حمزہ زیر ای، حمزہ پیش او، آ ای او، ہا زبر ہا، حاضر ہی، ہا پیش ہو، ہا ہی ہو، عین زبر آ، عین زیر ای، عین پیش او، آ ای او، ہا زبر ہا، حاضر ہی، ہا پیش ہو، ہا ہی ہو، غین زبر غ، غین زیر غی، غین پیش غو، غا غی غو، خا زبر خا، خا زیر خی، خا پیش خو، خا خی خو، قاف زبر قا، قاف زیر قی، قاف پیش قو، قا قی قو، کاف زبر کا، کاف زیر کی، کاف پیش کو، کا کی کو، جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو، جا جی جو، شین زبر شا، شین زیر شی، شین پیش شو، شا شی شو، یا زبر یا، یا زیر جی، یا پیش یو، یا جی یو، زاد زبر زو، زاد زیر زوی، زاد پیش زو، زاد زوی زو۔ دو زبر دو زیر دو پیش کو تنوین کہتے ہیں اور تنوین کو آرام کے ساتھ پڑھتے ہیں۔ میم دو زبر من، میم دو زیر مین، میم دو پیش من، من مین من، با دو زبر بن، با دو زیر بن، با دو پیش بن، بن بن بن، دو زبر ون، واو دو زیر ون، واو دو پیش ون، ون بن بن، حمزہ زبر آ، با زبر با، آبا، دال دو زبر دن، آبا دن، حمزہ زبر آ، حا زبر حا، آحا، دال دو پیش دن، آحا دن، حمزہ زبر آ، خا زبر خا، آخا، ذال زبر ذا، آخا ذا، حمزہ زبر آ، ذال زیر ذی، آذی، نون زبر نا، آذینا، حمزہ زبر آ، میم زبر ما، آما، غا زبر را، آمارا، حمزہ زبر آ، نون زبر نا، آنا، با زبر با، خا زیر خی، با خی، لام زبر لا، با خی لا، با زبر با، را زبر را، با را، را زبر را، با را را، تا دو زیر تین، با را را تین، جیم زبر جا، عین زبر عا، جا عا، لام زبر لا، جا عالا، جیم زبر جا، میم زبر ما، جاما، عین زبر عا، جاما عا، حا زبر حا، سین زبر سا، حاسا، دال زبر دا، حسادا، حا زبر حا، شین زبر شا، حاشا، را زبر را، حاشا را، خا زبر خا، شین زیر شی، خاشی، یا زبر یا، خاشی یا، خا زبر خا، لام زبر لا، خالا، قاف زبر قا، خالا قا، خواب پیش خو، لام زیر لی، خولی، قاف زبر قا، خولی قا، ذل زبر ذا، کاف زبر کا، ذاکا، را زبر را، ذاکا را، را زبر را، فا زبر فا، رافا، عین زبر عا، رافا عا، را زبر را، قاف زبر قا، راقا، با زبر با، راقابا، تا دو زیر تین، راقابا تین، سین پیش سو، را پیش رو، سورو، را دو پیش رون، سورو رون، سین زبر سا، فا زبر فا، سافا، را زبر را، سافا را، تا دو زیر تین، سافا را تین، سافا را تین،